اينداسين. سلطان ڪوٽ مان خبر ڏينداسين جتي هٿياربندن پاران نوجوان کان ڦر جي ڪوشش ڪئي وئي آهي. سلطان ڪوٽ مان اوهان کي اپڊيٽ ڪيون پيا، ڳوٺاڻي کان ڦر جي ڪوشش ڪئي وئي آهي، مزاحمت تي ڳوٺاڻو زخمي ٿي پيو آهي. ڳوٺ ڀونگر عمراڻي ۾ هٿياربندن ڳوٺاڻي عمران کي زخمي ڪري موٽر سائيڪل ڦر ڪري ورتي آهي. ڳوٺاڻن ۽ پوليس پاران پٺيان لڳڻ تي هٿياربند ڦر ٿيل موٽر سائيڪل ڇڏي فرار ٿي ويا آهن. سلطان ڪوٽ ويجهو ڳوٺاڻي کان ڦر جي ڪوشش ڪئي وئي، مزاحمت تي کيس زخمي ڪيو ويو آهي، جڏهن ته هٿياربند فرار ٿي ويا آهن. ڳوٺ ڀونگر عمراڻي ۾ هٿياربندن ڳوٺاڻي عمران کي زخمي ڪري موٽر سائيڪل ڦر ڪري ورتي آهي، مزاحمت تي ڳوٺاڻو زخمي به ٿيو آهي، جڏهن ته هٿياربند. ڦر ٿيل موٽر سائيڪل ڇڏي فرار ٿي ويا آهن. سلطان ڪوٽ ويجهو ڳوٺاڻي کان ڦر جي ڪوشش ڪئي وئي، مزاحمت تي کيس زخمي ڪيو ويو آهي، هٿياربند فرار ٿي ويا، اپڊيٽ ڪيون پيا ڳوٺ ڀونگر عمراڻي ۾ هٿياربندن ڳوٺاڻي عمران کي زخمي ڪري موٽر سائيڪل ڦر ڪري ورتي. ڳوٺاڻن ۽ پوليس پاران پٺيان لڳڻ تي هٿياربند ڦر ٿيل موٽر سائيڪل ڇڏي فرار ٿي ويا. تفصيل لاء رابطو ڪيو آهي K T N news reporter Israr Chandio سان. جي اسرار ڇا اپڊيٽس آهن؟ جي شهربانو سلطان ڪوٽ ڀرسان ٿاڻي جهانواهه جي حد ڳوٺ ڀونگر عمراڻي ۽ جهانواهه. لنڪ روڊ تي ڦورن ۽ ڳوٺاڻن ۽ پوليس ۾ مبينا مقابلو ٿي پيو آهي، جنهن ۾ ڦورن هٿان هڪڙو ڳوٺاڻو آهي اهو زخمي ٿي پيو آهي. ڦورن ڳوٺاڻي عمران عمراڻي کان ڦر ڪئي ته ڳوٺاڻن ۽ پوليس ڦورن جو پيڇو ڪيو. ڦورن ڦر ٿيل 2020 سي جي موٽر سائيڪل گاڏي ڇڏي فرار ٿي ويا. عمران عمراڻي جو چوڻ هو ته مان شهر کان واپسي ڳوٺ وڃي رهيو هوم ته ٽي بت ٻڌل 125 تي سوار انهن مون کي بيهڻ جو اشارو ڏنو ۽ مون کي گاڏي تون بيهاري انهن ڪوزاڪن جا هٿ هڻي زخمي ڪيو آهي ۽ ان زخمي ڳوٺاڻي جيڪو آهي پنهنجي ڳوٺاڻن کي اطلاع ڏنو انهن ڀورن جو پيڇو ڪيو ۽ پوليس کي به اطلاع مليو ايس ايچ او جهانواز صديق شھر ڀورن جي ناڪابندي ڪئي جتي ڀورن ڳوٺن ۾ پوليس ۾ هڪ ڪلاڪ جي جيڪا آهي فائرنگ جاري ٿي، هڪ ٻئي مٿان ڪٿي فائرنگ ٿي، جتي ڀورن گهيرو تنگ ڏسي موٽر سائيڪل ڇڏي فرار ٿي ويا آهن ۽ جنهن ۾ نوجوان آهي عمران عمراڻي ڀورن هٿان جيڪو زخمي ٿيو آهي ڇڏي فرار ٿي ويا آهن ۽ جنهن ۾ نوجوان آهي عمران عمراڻي ڀورن هٿان جيڪو زخمي ٿيو آهي ان کي ايمرجنسي حالت ۾ پوليس ليٽر ڏئي سلطان ڪوٽ جي سول اسپتال اماڻي ڇڏيو آهي ۽ جيڪي ڦورو هئا اهي اهڙو تنگ ڏسي فرار ٿي ويا آهن. جي شهربانو. اسرار چانڊيو تفصيل لاء.